انچش کہ شما سرپد ئے، گوستگیں دو روچ ءَ ما ادا سی پیک ءِ سرا دھرنا دیگا ایں۔ ایشی ءَ چہ پیسر ہشت روچے مئے سنگتاں اودا بارڈر ءِ سرا نشتگاں، تنی وہدا نندوکاں۔ مئے نندگ ءِ بنیادی مول ءُ مراد ہمے بوتگاں کہ بارڈر ءَ چہ منسلک ہرچی کہ جیڑہ بوتگاں، اے جیڑہاں انتظامیہ حل بکاں۔ مسلسل سے ماہ بوتا ما انتظامیہ ءِ کرا شتا اتکگیں، مئے مذاکراتانی حوالہ گپ ءُ تران بوتا، بلے عملی طور ءَ ہچ کار نہ بوتا۔ ما زی کہ ادا اتکیں، دوشی واجہ کہ اتکگا، ما میڈیا ہم وتی پیغام داتا، واجہ کہ مئے مذاکرات ءَ چہ پد مارا ٹائم داتگا کہ مرچی روچ ءَ ما عملی طور ءَ کار کناں۔ مئے سنگت روڈ پچ کتا ٹریفک ءِ واسطہ، بلے ہمدا نندوک بوتگاں۔ تو مروچی 10 بجہ بلیدہ زامران ءِ ہما نام کہ کشگ بوتگاں، آ نام دوبارہ بحال کنگ بوتگاں کہ آئین توکا 271 زامران ئیگاں اور 222 نام بلیدہ ئیگاں، 33 نام تئی کسے بلیدہ گردانک ئیگاں۔ اے نام کشتگاں، ایشانی توکا کسانیں مرد جنی ءَ تک نام گون نہ انت گوں، بلے آؤکیں لسٹ ءِ توکا آئی گوں ما ہمے اقرار کتا کہ ما آؤکیں لسٹ ءِ توکا آ نام شما مارا بیارے بدیے، ما مان کناں۔ ایشی ءَ چہ ابید اے مئے اولی ڈیمانڈ بوتا کہ ناماں بحال کن، ایشی ءِ توکا یک چارٹر آف ڈیمانڈ ما داتا کہ پنچ ڈیمانڈ بوتگاں۔ ما امید داریں کہ انچو اے ڈیمانڈ ءِ سرا کار کتگی، آؤکیں وہدا آدگہ ڈیمانڈانی سرا عمل درآمد کن و کسانی سرا کار کن و بارڈر ءِ کسے کاروبار ءَ را مخلوق ءَ ترا آسودگی داں۔ ما اتکاں وتی آ براتانی کمک ءَ کہ اودا نشتگ اتاں، ہپت روچ ءَ ہمانی یکجہتی ءِ واسطہ اے سی پیک ءِ سرا نشتاں۔ ڈی سی صاحب ات، مئے مذاکرات ءِ ہما اولی فیز کہ ما وتی ڈیمانڈانا ایر کتگ ءُ واجہ ءِ سرا عمل درآمد کو۔ باقی ایشانی توکا ہم 10، 12، 13 نام تک نیتکا نام کہ ما داتگا، ما پدا واجکارا را فون کو، گوشی مئے سافٹ ویئر توکا ای نام مسئلہ کنگا ہاں، انشاءاللہ ما اشاں درگیجاں، اشاں سیدھا کناں۔ چونکہ ٹیم سک باز کم بوتا، ما چارتا لسٹ لیٹ مہ بیتیں، آ دومی بلیدہ نوبت کہ کے انشاءاللہ مئے ناماں کلیئر کناں۔ ما امید دارن کہ انچو کہ ایشی سرا عمل درآمد کتا واجہ اے درا قبول کتا، مئے ہرچی کہ باقی ڈیمانڈاں بغیر پریشانی ءَ بغیر چون چرا ما اے منت ءَ گراں، انچو کہ ایشی کتا آ ہم ہمے مطابق حل بکن تو آ ہم آہانی سرا عمل درآمد بکن۔